لو میرے دوستو اللہ پاک سب دا کرم فرماون میری طرفوں تمام اہل سلام نو نیا سال 2024 مبارک ہو اللہ پاک اس آنے والے سال تے خیر فرما ملک پاکستان نی خیر فرما آزاد کشمیر فلسطین نو آزاد فرما میرے دوستو شعر لکھا ہویا اے لجپال گروپ اپنا کٹاری لجپال گروپ ساڈا اپنا سٹوک گروپ بیٹھک جٹانی اور ثقافت پنجاب زبیر افکڑی انہوں نے فرمائش سارے دوستوں نے چاہتے مطابق آکھا آکھا